مهرباني. ڪاٿي آ اي تڪ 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 ڀيڻا هيڏي ٻه مهينا ٿيا آهن نه مليو آ ته معنيٰ نه فون ڪري ٿو نه هلو نه هاء ڪراچي ۾ گڏ هياسي وري ٽن مهينن کان پوء تون مليو آ. ايڪسڪيوز مي توهان ڪير آهيو؟ ڇا ٿيو ٿي ائين ڏڪين ٿو ڇا ٿيو ٿي؟ اڙي مان کيرو نٿو سڃاڻي هي ڪراچي ۾ گڏ هياسي گهمياسي ڪلفٽن تي هيڏي هوڏي وڏي ڳالهه آ يار. يا پئسو گهڻو ٿي يا مهانگائي انڌو ڪيو ٿي. اڙي مهانگائي جا ٿڪا، نه مان توکي ڪڏهن ڏٺو آ، نه تون مان سان ڪڏهن مليو آ، ٽيڙ چماٽ، ٽيڙ چماٽ، تون آهين ڪير؟ اڙي هي اتي ڪوارٽر تي گڏ هوندا هئاسين، هڪڙي ڪمبل تي وڙهندا هئاسين، ياد ڪر. اڙي ڪمبل جا ٿڪا، مان ڪڏهن توسان مليو ئي نه آهيان، تون مان کي هتي هي ٽيڙ چماٽ ڇو چماٽ ڇو هنئين؟ هي مان وارو يار ناهي جيڪو وڙهندا هئاسين هڪڙي صابڻ تي. اڙي اهو مان ناهيان، اهو مان ناهيان دا، اهو مان ناهيان. اهو ناهي؟ يار صفا تنهنجي منهن آڏي آ، بس مان انڌو آهيان يار، منهنجي غلطي آ، معاف ڪجانء يار، هيڏي پيرين پوان ٿو يار، ماشاءالله صفا اوڙو ئي حال آ، اي هي ڏس نرم ٿي وئي ٿي، معاف ڪجانء يار، مان توکي نه سڃاتو. منهنجو يار هو صفا تنهنجي منهن آڏي آ، ڪراچي ۾ گڏ هيو يڪي. معاف ڪجانء. وڃ وڃ مان لوسي لپاڙي جي دل ۾ نه آهيان ڪندو وڃ. ٽڙ چماٽ اڄ ڏينهن الائي ڪهڙو آ. نه هتي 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 مان نه ٿو ويهان هتي مان مار ٿو کاوان. او هوڏي وڃي چانهه ٿو پيان. نه جان نه پهچان. هتي ويٺو هجي خدائي جا مار پوئي. اسان وري تنهنجي ڪري هوڏي همراهه ٻيو ويٺو هو ان کي ڀل ۾ چپو هڻي آيو آهيان. تون هتي ويٺو هج. اي واهه جو ذليل ڪيو ٿي. ڪاٿي وئين يڪي؟ اڙي هيڏي منهنجي ڳالهه ته ٻڌ. ڇا اڙي ڳالهه ٻڌائي؟ اڙي آخر مان تنهنجو ڏوهه ڪهڙو ڪيو آ، ڪهڙو گناهه ڪيو آ؟ هتي ويهان ٿو هتي ٿو چنبا هڻي، هتي ويهان ٿو هتي ٿو چنبا هڻي، آخر ڇو؟ ڀلا هاڻي ڊرامو ٿو ڪري، هتي ٻيو هيو همراهه مان ان کي چنبو هنيو. اڙي ادا منهنجا ڀاء منهنجا مٺا، اهو به مان هيس. هوڏو وارو تون آ؟ اڙي اتو اٿي هتي آيم، مان چيو ته ٻيو ڪونهي چريو مان کي چنبا هڻي. پوء تون اوڏو منٽ ۾ هيڏي ڪيئن اٿي آئين؟ مان وري چيو مار يار آ گامون پر تون تون ٺوڙ وڙي آ نه ڪاڏي موڪارو ڪيان مان به. دراصل ڳالهه منهنجي اها آهي جيڪو تنهنجو يار آهي نه گامون. ها ان کي ڳوليان ٿو. جيڪو منهنجي ماٽ آهي منهنجي ماٽ آهي. ها صفا تو وانگي لعنت آ. اهو جيڪو آهي نه اصل ۾ منهنجو ڀاء آ. سمجهيو مان ان کي ڳولڻ نڪتو آهيان هتي. اهو تنهنجو ڀاء آ؟ سڪو ڀاء آ. سڪو ڀاء ٿي. اڙي ادا هڪ ئي پيء جا پٽ آهيون منهنجو ڀاء آ ادا. ها يار لڳي ساڳو سانچو ٿو مانکي. يار اصل ۾ اهو منهنجو دوست آ تقريبن مون سان 5-6 سال ڪراچي ۾ گڏ هيو. ڪراچي ۾؟ ها. هاڻي ڪاٿي آ هاڻي؟ اهو مان به پاڻ ڳوليانس ٿو نه نٿو لڀي مانکي. اڙي دراصل ڳالهه اها آهي ادا. پوء تنهنجو ڀاء ڪيئن گم ٿي ويو؟ منهنجو ڀاء ڪيئن گم ٿي ويو؟ اها وڏي داستان آ. جيڪو اسان جو پيء هيو نه، اهو اسان ٻنهن کي ننڍي لاء ميلي تي گهمائڻ ويو. اڇا. سمجهي ويو نه؟ ميلي ۾ هجي رش ۽ جيڪو منهنجو ڀاوان ٿورو چرياڻ آ، ٿورو دماغ ميٽل اٿس ميٽل. مان گڏ رهيو آهيان، مان خبر. ها، سمجهيو نه؟ اهو جيڪو آهي مان ڪو هٿ ڪو. جدا ٿي ويو. وات ۾ هٿ چٻو هيو نه، هٿ کان پري چي مان هتان ڦلا وٺي چي هليو ويو. منهنجو بابو وري موتريو کوهه ڏسڻ ويو. سمجهي هليو جو مان ڏاڍو پنهنجي ڀاء کي ڳوليو. ڏاڍو مان پنهنجي ڀاء کي ڳوليو اسان منهنجو ڀاء مان کان وڇڙي ويو. تنهنجو ڀاء آ منهنجو دوست آ مان به ڳوليانس ٿو ڏهون سال آ مان ڳوليانس ٿو ڏهون سال آ. سمجهيو نه پوء هاڻي مان کي ڪن ماڻهن ڪن دوستن مان کي ٻڌايو 15 سالن کان پوء مان کي خبر پئي ته جي ڪراچي آ. ها مان سان گڏ هيو نه. مان ڪراچي ۾ به ڳوليو مانس وري اتي به نه مليو وري پار پتا هتي مليا مان ڪڏهن ڪاٿي ڪڏهن ڪاٿي مان پنهنجي ڀاء کي ڳوليان ٿو ته. الله ڪندو توسان ملي ويندو جاٿي ملئي مان کي ٻڌائجانء. ادا جي. مان سان جاٿي مليو مان توسان ملائيندومانس واعدو آ ادا هاڻي ڳالهه منهنجي ٻڌ منهنجو ڀاء مون کي هٿ ڪري ڏي نه مان ائين نه آهيان مان گورنمينٽ ملازم آهيان مان آفيسر آهيان. اڇا. سمجهي نه مان توکي 50,000 انعام ڏيندس. اڙي منهنجو دوست آ تنهنجو ڀاء آ منهنجو به ڀاء آ مان پاڻ ان کان پريشان آ. الائي ڪاٿي هوندو منهنجو ڀاء مان ڏاڍو پر يقين ڪري مان کي ائين ٿو لڳي اهو تون آ مان سان تون نه وري مان کي ائين ڪٽيندي نه نه صفا اوڙو لڳي ٿو نه مان کي تون ان جي سڪ ٿي اچي. تڙٻڙ ته ڪر نه ڪڏهن. نه نه جيڪو آ نه ٽي ڏينهن ٿيا آهن واقعي تڙ نه ڪيو آ. تڙٻڙ ڪر تون هاڻي ائين ڪر تون پنهنجي ڀاء کي جدا ڳولي مان پنهنجي دوست کي جدا ڳوليان ٿو آهي هڪ ئي. اڙي بابا منهنجي مان ريا هڪ ئي پيء جا پٽ آهيون ادا هڪ ئي پيء نالو ان جو ٿي گامو. تنهنجو ڇا نالو آ؟ منهنجو نالو آ آمو آمو. تون هاڻي آمو آ. ها اهو گامو آ. هاڻي ڳالهه ٻڌ، تون انهي کي جدا ڳول، مان ان کي جدا ڳوليان، جاٿي ملي. مان چوان لک قرب تنهنجا، ڪٽي ڪٽي ڏوڙ ڪيو ٿي مان کي. ٺيڪ آ نه بس جيڪو مان وٽ چم آيان مان دل ۾ نه ڪجانء. اڙي مان لوتي لپاٽ جي دل ۾ ئي نه آيان ڪندو.